تے داخل کرو۔ آؤ ول ݙکھاؤ ہتھ۔ آ ڳئے ہیں۔ ہݨ میں کٹو پرچی تے اندر گھن ڄلو۔ پرچی گھنو، 2 روپے دی پرچی ملدی ہے، تساں جو پلاٹ بائے تھیوے، تہاݙے منہ وچ تھرمامیٹر اتھائیں آن ݙیواں۔ او جتھوں پرچی ملدی، اتھے لائن لڳی کھڑی ہے، میرے نمبر کوں دیر ہے، میں ہک لحظہ آرام کر گھناں۔ بھائی میں لائن اچ آ پیا، جیلے ݙیکھیں اڳلا اٹھدا پئے سٹول تے چت رکھی۔ او اڳے میکوں پتہ لڳ ڳئے۔ ہاں۔ میں آکھیا جیڑھا شاپر بھرائی کھڑے تاں اے دوائی پوری گھدی کھڑے، ہݨ ونڄݨ والا ہے۔ جی ہا، جی ہا، اے ہوندی ہے نا طبیعت ہر مریض دی اپݨی۔ جی ہاں۔ تیݙے ٹیسٹ ہن۔ جی ہاں، کرو۔ اے ونڄ تے پہلے تے شیشے دے گلاس پیشاب وی چیک کراوا، اے نہ ہووے ڈیو دی بوتل سمجھ پی چھوڑے۔ میں تے پیشاب جیڑھے تے ڈھک کے گھن آیا۔ جی ہاں۔ تیرے کول لیبارٹری کوئی نہیں، انگل نال چکدے پئے۔ اے مریضا توں مونجھا نہ تھی، گرمی دا موسم ہے۔ ہر مریض دا پیشاب پی لائے، متاں توں اپݨا سمجھی کھڑا ہو۔ میں گرم چیزاں ٻہوں کھادی ہے۔ جی ہاں، جی ہاں، میکوں پتے۔ جی ہاں۔ کرو میرے ٹیسٹ جیڑھے دا۔ ٹیسٹ کیتے تیرا داخلہ لکھݨا پوسی۔ لکھو داخلہ۔ تے 3 نمبر کمرہ ای، 9 نمبر بیڈ ہے، آرام کر کے سم تھی۔ تیݙی سرے ڈیوٹی ہے اندر سماوݨ دی، تاں ہتھ کوئی میں کمپاؤنڈر کوں آکھے، جے توڑیں او دوایاں بݨیندے، میں ودا راؤنڈ تے۔ جیویں جیویں کمپاؤنڈر تیکوں پتریندے آون تاں نہ نہیں کرݨی۔ میرے نیڑے تاں آندا ہی کوئی نہیں پیا، میں تاں بڑے دورے پئے پوندن۔ کلہوکی رات ہی دورہ پئے، میں ہک توں چاواں دوائی تے پھا وائی۔ میکوں ݙسن ہے۔ دورے اینجھے پوندے پن تھی، نال آلے دے مریض دے کیلے چھلے ہوئے کھا ڳئے۔ کݙوکڑے جو کٹھے ستے پئے، ہک ٻئے نال سونہہ بݨائی پئے۔ ہاں، سونہہ بݨاؤ نا۔ آئی میں تیرا دوا علاج لکھدا پیاں۔ لکھو، لکھو سائیں۔ اے کالی ڳچی والا کیپسول نہیں رنیاں کھاوݨے۔ ایسے ڈاکٹر صاحب۔ جی۔ اے جیڑھا کیپسول ݙسائے دے۔ ہاں۔ اے رنگ تبدیل کیتی پئی، زبان لاوݨ دی میعاد تاں نہیں مکی پئی۔ نہیں، نہیں، گارنٹی اچ ہے۔ اچھا۔ ہاں۔ تے ولا بوتل لڳݨی ہے تیکوں، میں آکھے کمپاؤنڈر کوں ایندی ڳچی اچ چنبہ پا کے ہلائی ٻیٹھا، قطرہ قطرہ ایندے اندر ہی ونڄے پئے۔ او تاں ڳئی ہوئی بوتل لا کے ٻئے ٹانکے لین نہ میرے پاسے نال جو سمجھ۔ او ہتھوں میرا پاݨی چھکی ویندی۔ جیڑھی تیݙے کٹھے پئی ہے، بوتل ہے؟ ہاں، ٻیا بندہ سما ڳئے۔ او بوتل ہے، میں تاں کلھا آیا، میرے تاں بھیا پچھݨ ݙسݨ والا کوئی کائنی۔ ایہا بوتل تے تیݙے اکھیں ہولیاں ہولیاں بھلیندیاں آئیاں۔ اللہ شفا ݙیوے۔ انشاءاللہ تعالیٰ۔ نہ تاں میں تہاݙے ہسپتال دی میں بدنامی سݨی کھڑا۔ کیا؟ میں مریض اندر ویندا جیندا، واپس نکلدا مویا ہے۔ میں تاں آپ ݙریا پیا۔ او میں کمپاؤنڈر کوں سمجھا کھڑا ہے۔ میں کہ جیلے مویا ہویا کڈھو، ایندے منہ تے کپڑا سٹیا کرو۔ کہ تساں ہسپتال دی ترقی کرݨی ہے تاں وٹا سٹا تے کھواؤ۔ تہاݙے اندروں مریض آکڑ کے نکلے۔ جݙاں تاں ٹھیک تھیسیں۔ جی ہاں۔ حالی تاں بیمار ہیں توں۔ ٻہوں بیمار ہاں سائیں۔ جی ہاں، اے تیݙیاں ݙو سیرپ ہن، ݙوہیں تیݙیاں پیوݨ آلیاں ہن۔ اچھا۔ اے دوائی پیوݨی ہے طریقے نال، متاں ݙو ڈھک تیݙے اندروں لڳے ڳئے، 2 سال بے غیرت تھی ویسیں۔ چلو میں تہاݙے نال دعا سلام رکھی کھڑا، میرے تے کاوڑ ہی ختم ہو۔ کاوڑ تیری پتہ نہیں ختم ہے۔ کیہو جئی شے کھوائی ہے۔ تیکوں اساں کیا گھر گولیاں کھا نندر آ جا۔ او ڈٹ بندے ہے نا۔ ہاں۔ ڈٹ بندے، ٹکی گولی تے کھادی رکھدے۔ او شادی شدہ ہے؟ ہیں؟ شادی شدہ ہے توں؟ نہ ہوواں تاں ول کے کریسو؟ اے ڈاکٹریں کوں حقیقت صحیح ݙیوݨی پوندی ہے۔ اچھا۔ اے شادی شدہ ہیں ݙس، جے کائنویں ݙس، میں اوں طریقے نال تیݙا علاج کراں۔ میں شادی شدہ۔ تیکوں گھر والی کھیر کائے نہ ݙیندی؟ گھر جو رہ ڳئے، تیکوں گھر والی کھیر کائے نہ ݙیندی ہئی؟ ہاں؟ اتنا کمزور تھیا پئیں۔ بیماری دا بھرنا پیا۔ ہاں۔ بیماری ہو ڳئی ہے جیڑھا میں کمزور ہو ڳیا۔ اڄ تاں میکوں آکھے نے ماشاءاللہ ٹردا کھڑے، اپݨے منہ سر تے متر آئے۔ اڳے موتر آلی جا تے تہاݙا بندہ رلا وینا، ہݨ میں کلھے آندا وینا۔ میکوں پتہ لڳ ڳئے جیڑھا سرکاری ناشتہ نہیں کریندا، میں کہ لیٹرین دا سواں تھیا کھڑے۔ کہیں دا لسا پیا کھانا جیڑھا موتر آلی جا ݙتی کھڑا۔ جی ہاں، جی ہاں۔ مزے کر، ہݨ ٹرݨ دا تھی پئے۔ اچھا۔ جی ہاں۔ ایݙی چھری چھوڑ ݙی نہ ݙو، میں سارے کمرے بھوندا رہاں۔ ہاں استاد، اے ساریاں جیڑھا تے لکھ لکھ کے کھویندے کھڑے، کراں تاں گھر والی چا کھاوے ہا۔ مطلب اوندے شفا ہووے۔ تے اوندے شفا ہوندی، جیڑھی اتھاں پیندا رہ ڳئے، ٹھیک نہ تھی ڳیا ہوویں۔ بیماری ودھ ڳئی ہے۔ جی ہاں۔ بیماری ودھ ڳئی۔ اے مرݨا تے ساکوں پٹݨا پوندے۔ جیلے ودھ ڳئی مصیبت، اوں ویلے ساݙے کولوں آ ڳئے۔ سرکاری ڈاکٹر ہو، سرکاری ہسپتال ہے۔ اوئے سدھی ݙس، تیݙا ڈھڈ کیوں ودھ ڳئے؟ تیکوں زنانی بیماری تے نہیں؟ تیکوں مشین ݙسیندی نہ ہوسی پئی ٻال ایندا ایݙا سارا۔ مشین تے میکوں ݙسیندی ہے، جراثیم خسریاں والے لڳدے۔ تے جراثیم خسریاں والے ہوون نا، جیویں میں دوائی چکی کھڑا، لالا تہاݙے اندر جھمر ہی ماراں۔ او میکوں پتہ نہیں، جیڑھا پچھلا پاسا آرام نہیں کریندا، اݨ ڄاݨ بندہ ہی سمجھی کھڑے۔ اچھا، جیڑھا پاسا دا پرتاوے تساں آہدے خسرا ہے۔ اساں نہیں آہدے۔ ہاں۔ تیݙیاں نشانیاں ݙسیندیاں پیاں۔ تے کئی کئی کلھا کھڑا ہووے، جھمر مریندا، اللہ شفا ݙے، اللہ شفا۔ کل ہسپتال وچوں نکل کے چوک تے ول آئے۔ جیڑھی سواری آندی پئی، ایݙو ولیا۔ بتھیر جو آئی۔ اچھا۔ مبارکباد واسطے ٹکری۔ ہاں، ہݨ ٹھیک۔ کہ صحت بݨائی ہو تے میں کہ نہ اندروں نکلیا۔ اڄ خستہ تھیا پئے۔ ہاں۔ بندہ جلابیں تیݙا منہ لتھا پئے۔ ہاں، او گرم دوائیاں آندا۔ ہاں۔ زیادہ کھادی بھی، تھوڑی طبیعت خراب تھی ڳئی۔ ول وات رکھی، اے نہ ہووے جلابیں نال ٹکر شروع کر ݙے۔ اے تو پتہ کوئی نہیں، تکلیف ودھ ڳئی۔ ہاں۔ میں اے کم کوئی نہیں کریندا۔ چلو، چلو۔ ہاں، جے تے طبیعت ٹکاݨے نہیں آندی، میں غذا نہیں بدلیندا۔ ہاں، طریقے، طریقے۔ پہلی کوں بھی کرا۔ بس ہݨ ٹھیک، ٹھیک ہے، اللہ دے حکم نال ونڄو ہݨ۔